ما ضل ولا يهودي هون. ليش ما تروح انت كمان على اسرائيل؟ قائدنا إلى الأبد. אף אחד לא יהרוג אותנו. من يوم ورايح مفروض عليكم تتعلموا اللغة العربية، أن تشعروا باللغة العربية، أن تحسوا باللغة العربية. Gava ku emrê min şeş salî bû, yek tişt tenê ji bala min neçû. Ew jî filmên karton bûn. Zarokên bajar karîbûn li filmên karton binêrin. Ji ber ku televîzyonên wan hebûn. ربي مش راديو تشي وتكون مرة تلفزيونك بكرة Hema ku kehreba hat, ez ê ji te re yekê bikirim înşallah. ربيت كذا ولا بدمري ربيت كذا. انت راح تضلي محبوسة بهالبيت ولا بدك تتجوزي كردي وفوقها مسلم؟ لازم تسافر ما لها مستقبل بهالبلد. Di wê salê de bingeha jiyana min etar hat hejandin. Ev jî çîroka me û mala cîranê me ye. Gava ku emrê min ser salî bû. بابا تلفزيون اني بابا تلفزيون اني بابا تلفزيون اني. انا افلام كرتون دست بيبكن.